اور میں علماء اور زعماء دی موجودگی وچ صحیح بخاری اور مسلم دی متفق علیہ روایت، مشکوٰۃ المصابیح جلد اول، کتاب الصلاۃ، باب الامامہ، فصل اول دی پہلی حدیث، صفحہ نمبر 100 تے موجود ہے۔ ابو مسعود حدیث دے راوی ہن۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، لا یؤمن الرجل الرجل فی سلطانہ، کہ حاکم وقت مسلمان ہووے تاں اوندی موجودگی وچ کوئی بندہ نہ جمعہ پڑھا سڳدے، نہ عید پڑھا سڳدے، نہ جنازہ پڑھا سڳدے، نہ جماعت نال نماز پڑھا سڳدے۔ کیوں؟ یعنی حدیث دا اعلان ہے، حاکم وقت مسلمان کوں چاہیدے جمعے وی خود پڑھاوے، عیداں وی خود پڑھاوے، جنازے وی خود پڑھاوے، اور پنج گانہ نماز جماعت نال وی۔ ہݨ سمجھو شاعر نے کیا آکھے؟ شاعر آہدے، کݙاں؟ جݙاں ساݙے ملک دی ہر ہر مسند تے، ساݙے ملک دی ہر ہر مسند تے فرزند مسلمان دا ہوسی، ہر قصبے شہر تے وستی وچ آرڈر ایمان دا ہوسی، ہر شخص شریعت وچ ہووے، پچھے نور ایمان دا ہوسی، جیویں ملک ظفر پاکستان قانون قرآن دا ہوسی۔ قانون قرآن دا۔ اور میں قابل توجہ بات کرݨا چاہنا، بابا جی دی عظمت کوں خراج تحسین پیش کرݨا چاہنا۔ شاعر آہدے، جئیں ظلم دی زور اندھاری وچ کوئی قدم پچھوں تے جھکیا نہیں۔ جئیں ظلم دی زور اندھاری وچ کوئی قدم پچھوں تے جھکیا نہیں، اور ہر ظالم جابر حاکم وی ایندے اڳوں ہک پل ٹکیا نہیں۔ جئیں ہر آفر ٹھکرا چھوڑی، پیسے کوں ݙیکھ تے سکیا نہیں۔ کئی وک ڳئن ملا پیر ظفر، ہکو رضوی ہا جیڑھا وکیا نہیں۔ کئی وک ڳئن ملا پیر ظفر، کئی وک ڳئن ملا پیر ظفر، ہکو رضوی ہا جیڑھا وکیا نہیں۔ او رضوی کون؟ سرکار دے رخ دا عاشق ہا۔ سرکار دے رخ دا عاشق ہا، نہ عاشق زر تے مال دا ہا۔ ہا یاد حدیث قرآن جیکوں، حافظ دیوان اقبال دا ہا۔ سرکار دے رخ دا عاشق ہا، نہ عاشق زر تے مال دا ہا۔ ہا یاد حدیث قرآن جیکوں، حافظ دیوان اقبال دا ہا۔ اکھ شیر وانگوں، منہ نور ظفر، کیا پیکر حسن جمال دا ہا۔ جیندی موت تے غیریں رشک کیتے، او قابل رشک انسان دا ہا۔ جیندی موت تے غیریں رشک کیتے، او مالک شان کمال دا ہا۔ اور بابا جی جیڑھا جذبہ ݙے کے ڳئے، شاعر آہدے، سرکار دے پاک غلامیں دا کیا ہوندے شان ݙکھالی ڳئے۔ سرکار دے پاک غلامیں دا کیا ہوندے شان ݙکھالی ڳئے۔ الاؤ، سرکار دے پاک غلامیں دا کیا ہوندے شان ݙکھالی ڳئے۔ نہیں بجھا اڄ تک ٻلدا پئے جیڑھا ݙیوا عشق دا ٻالی ڳئن۔ نہیں ݙرݨا شیل میل گولیں توں، نہیں ݙرݨا شیل میل گولیں توں، او بخشی ذوق بلالی ڳئن۔ خود ظفر ویل چیئر تے ٻہہ پر ساری قوم اٹھالی ڳئن۔ خود ظفر ویل چیئر تے ٻہہ۔ فرمائش ہے ݙوہڑے دی، دوبارہ سمجھو۔ شاعر آہدے، سرکار دے پاک غلامیں دا، سرکار دے پاک غلامیں دا کیا ہوندے شان ݙکھالی ڳئن۔ اور نہیں بجھا اڄ تک ٻلدا پئے جیڑھا ݙیوا عشق دا ٻالی ڳئن۔ نہیں ݙرݨا شیل میل گولیں توں، نہیں ݙرݨا شیل میل گولیں توں، او بخشی ذوق بلالی ڳئن۔ خود ظفر ویل چیئر تے ٻہہ پر ساری قوم اٹھالی ڳئن۔ اور جیڑھا نعرہ ݙے کے ڳئن، شاعر آہدے، حضور دی عظمت دے نعرے پہلے توں ڈھیر بلند تھی ڳئن۔ ایں نعرے توں تاں سماعت کرائی رباعی کوں۔ شاعر آہدے، حضور دی عظمت دے نعرے پہلے توں ڈھیر بلند تھی ڳئن۔ اوہے شامل تھئن تحریک دے وچ جیڑھے سائیں کوں لوگ پسند تھی ڳئن۔ الاؤ، کیا آہدے شاعر؟ حضور دی عظمت دے نعرے پہلے توں ڈھیر بلند تھی ڳئن۔ اوہے شامل تھئن تحریک دے وچ جیڑھے سائیں کوں لوگ پسند تھی ڳئن۔ کفار، یہود، ہنود دے سر تھی خائف خاک نہاد تھی ڳئن۔ لبیک دے آوݨ نال ظفر ݙو نمبر دکاناں بند تھی ڳئن۔ الاؤ، الاؤ، سرائیکی پٹی دے مہربان لوگو، دوبارہ، چلو دوبارہ مہربانی فرمیسو۔ شاعر آہدے، اے حضور دی عظمت دا نعرہ سݨ کے نا، اساݙے شیر اہل سنت علامہ محمد یوسف رضوی صاحب فرمیندے پئین، کجھ لوکاں کوں پیڑ ہے، دکان بند تھیندی ہے، مجبوری ہے، ہٹی ویندی ہے۔ شاعر آہدے حضور دی عظمت دے نعرے۔ ہݨ چیک کرو وݙے موبائل دے اتے ترانہ لاؤ، 2 سال دے ٻال کوں ٻلہاؤ، او نعرہ ہی مریسی، ہتھ وی ہلیسی، ݙاݙے کوں سݙیسی۔ حضور دی عظمت دے نعرے پہلے توں ڈھیر بلند تھی ڳئن، اوہے شامل تھئن تحریک دے وچ، جیڑھے سئیں کوں لوک پسند تھی ڳئن۔ کفار، یہود، حنوط دے سر تھی خائف خاک نہاد تھی ڳئن۔ لبیک دے آوݨ نال ظفر ݙو نمبر دکاناں، لبیک دے آوݨ نال ظفر ݙو نمبر دکاناں بند تھی ڳئن۔ ہݨ شاعر کیا آہدے، جے تک دنیا ساری رہسی، ضرب اساݙی کاری رہسی، جے تک جسم اچ ساہ ہے ظفر رضوی مشن جاری رہسی۔ جے تک جسم اچ جاں ہے ظفر رضوی مشن جاری رہسی۔ اور آخری ہک پیغام، اور او عرض کر کے اجازت چاہنا، جو شاعر آہدے، اے لوک لبیک دے نہیں ݙردے، اے لوک لبیک دے نہیں ݙردے، میدان کوں آکھیں تکڑا تھی، ہر تیر جھلیسن سینے وچ، کمان کوں آکھیں تکڑا تھی، جئیں وعدے پورے نہیں کیتے، بے ایمان کوں آکھیں۔ اور او کون؟ شاعر آہدے کہ خواب سارے دلیل تھی ڳئن، لمحے بالکل قلیل تھی ڳئن، جئیں وسائے ظلم دینداریں تے، سال نہیں گزریا ذلیل تھی ڳئن۔ سمجھیے شاعر کیا آہدے؟ اے لوک لبیک دے نہیں ݙردے، میدان کوں آکھیں تکڑا تھی، ہر تیر جھلیسن سینے وچ، کمان کوں آکھیں تکڑا تھی، جئیں وعدے پورے نہیں کیتے، بے ایمان کوں آکھیں تکڑا تھی۔ اے رستم موت توں نہیں ݙردے، میں گستان کوں آکھیں تکڑا تھی۔ اے رستم موت توں نہیں ݙردے، گستان کوں آکھیں۔ اور اساں تحریک لبیک والے لوکاں کوں پیغام ݙیوݨا چاہندے ہیں، تحریک لبیک جیں ویلے عروج تے آسی، غربت مک ویسی، ظلم وی مک ویسی، عیاشی، بدمعاشی، عریانی، فحاشی، لوفر، لفنگا پن، غنڈہ گردی، اے سارے بیماریاں مک ویسن۔ ایں ڳالھوں کہ قرآن آہدے کہ فاجلدوہم ثمانین جلدۃ۔ پتہ ہے لوگ کیا کہتے ہیں جی، اسلام پیار سے پھیلا ہے۔ اسلام پیار سے بھی پھیلا ہے، مار سے بھی۔ اسلام کے اندر پیار بھی ہے، اسلام کے اندر تلوار بھی ہے، اسلام کے اندر مار بھی ہے۔ قابل توجہ شعر۔ اور ایکوں شاعر نے کیا آکھے؟ شاعر آہدے، جݙاں تخت اتے عادین ویسی، جݙاں تخت اتے عادین ویسی، پچھے حق خدام دا ہوسی، بن رشوت نوکریاں مل ویسن۔ جیڑھا اہل مقام دا ہوسی، ہر جمعہ عید نماز کیتے حق پہل امام دا ہوسی، جݙاں ملک دی ظفر دھرتی تے قانون اسلام دا ہوسی۔ وما علی الا البلاغ۔